دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما انت کتاب بلوچی دستونک ءِ دور و باریگ کہ ایشی پٹ پولکار و نبشتہ کار شمسل الہی بخش انت۔ و اے کتاب چاپ و شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ و اے نبشتانک کہ ما وانگا ہاں، اے کتاب ءِ چارمی بہریں، بزاں چارمی نبشتانک انت کہ ما ایشی وانگا ہاں۔ بلوچی دستونک ءِ دومی دور ءِ پنت و سکین۔ بلوچی دستونک ءِ بنداتی شاعراں ابید وہدے دومی کاروان ءِ شاعر کہ دیما کاینت، اے شاعری ءِ تہا بشیر بیدار، جی آر ملا، استاد عبدالمجید گوادری، مبارک قاضی، غلام حسین شوہاز و دگہ بازیں راجی شاعر ہوار انت۔ اے شاعرانی راجی شاعری ءِ بنگپانی تہا اگاں انقلابی، آشوبی، مزاحمتی بنگپ است، گڑا پنت و سکینی بنگپ ہم باز گندگا کیت۔ آ وتی شاعری ءَ وتی راج ءِ ورناہاں سکین دئینت۔ استاد عبدالمجید گوادری اے دور ءِ مستریں راجی شاعرانی تہا ہوار انت۔ آئی ءِ شاعری ءَ راجدوستی و ڈیھ دوستی سک باز انت۔ آ وتی شاعری ءَ وتی راج ءِ یلیں ورناہاں سکین دنت و گوشیت۔ وتی ڈیھ ءِ ہاکا گوں مہرا زرینیت، ہما پیشی پیما پدا سمبہینیت۔ بکشیت وتی گاماں منزل درا انت، وتا پیش رویں راجاں بیلاں رسینیت۔ استاد عبدالمجید گوادری ءِ لچہ بہ بنت یا کہ دستونک چہ سکینی رنگا پر انت۔ ہمے وڑا مبارک قاضی وتی شاعری ءَ وتی راج ءَ گوشیت کہ نوں زیادہیں ظلم و جبر ءِ اوپار کنگ و صبر کنگ بس انت۔ چہ نزانتکاری ءِ واب ءَ پاد آئے۔ بشیر بیدار ءِ شاعری گیشتر سوج و سکین انت۔ آ ہم وتی پدریچاں سکین دنت کہ اوپار کشگ بس انت، ظلم و جبر ءِ سگگ بس انت۔ کس چدو گیش دگہ تاگت و پار نہ کنت۔ گرانیں سکیاں دگہ کسی سرا بار نہ کنت۔ شتگ ظلم و تہاری ءِ عذابانی ودار، سہردپیں بام ءِ سرا سیاہی شپ ءِ کار نہ کنت۔ بشیر بیدار جاہے وتی شاعری ءَ راج ءَ پنت دنت کہ گژن و واری و بزگی الما گوزیت، وشیں روچے کئیت۔ دور سکی ءِ کئیت و گوزیت، پہ واری ءَ کئے گار بیت۔ بشیر بیدار راست گوشیں شاعرے۔ وتی ہبر ءَ تچک جنت۔ آ گوشیت، قوم ءِ حق گار نہ بیت، ہون ہم گار نہ بیت، راست پدر انت، دائم ءَ راست گٹگیر نہ بیت۔ آ گوشیت، وتی دژمن ءَ اگاں شما حق ءِ ورگ زان ئے، گڑا ما پچ گرگ ءَ ہم زان ایں۔ کئے راستی ءَ گٹگیر کنت، رژن ءَ کئے انت دزگیر کنت۔ تو ہیل کتگ حق ءِ ورگ، ما ہم تیار پہ پچ گرگ۔ رزاق نادر ءِ شاعری ءَ انسانی اڑ و جنجال ءِ سکینی رنگ باز انت۔ آ پہ بلوچ ءِ غلامی و بے تواری ءَ باز بژن و ارمان درشان کنت، وتی راج ءِ نوجواناں سکین دنت۔ وشیانی نود و مئے سیاہیں نصیب، درد ءِ آسگواریں رگاں ما زندگاں۔ منزل ءِ اوستا بداراں چونیا، زندگی تئی پاد و گاما زندگاں۔ رزاق نادر ءِ شاعری ءَ مہر و دوستی پہ وتی وطن ءَ سک باز انت۔ آ وتی گلزمین و وتی راج ءِ دژمن ءَ سک ڈوباریت۔ آئی ءِ شاعری ءَ سکین سک باز انت۔ منی سرا رسترانی راج انت، درآمد نپ و ناکسانی راج انت۔ رزاق نادر یک دورگندیں پگرے ءِ واہند انت۔ آ وتی چاگرد ءِ ہمک جاور و بدیں ساہتاں وتی شاعری ءِ سرحال کنت، وتی پدریچاں پنت و سکین ہم دنت۔ راجی غلامی ءِ سوزمان و مارشت بلوچ شاعر ءِ رنج و غم و تکانسریاں روچ پہ روچ گیشتر کنت۔ آ وتی شاعرانہ کمال ءَ گوں وتی کلیں راج ءَ چہ غلامی ءِ سانکلانی پروشگ ءِ جہد ءَ ہوار کنت۔ علی جان داد وتی راج ءَ سکین دنت کہ بس انت نوں زیادہیں سگ و صبر ءِ قید ءَ پروش بدیت۔ بس کہ نوں اوپار ءِ قد ءَ سر رتکگ، نوں اے انسان ءَ باز دم برتگ۔ بس کہ نوں اوپار ءِ قد ءَ سر رتکگ، نوں اے انسان ءَ باز دم برتگ۔ صبر ءِ قید ءَ چہ بوج دریا ءَ، بلے یک پارگی پتار بدن۔ مبارک قاضی ءِ شاعری ءِ آشوبی پہنات سک باز انت۔ آ مزاحمت کنت گوں وتی ڈیھ ءِ دژمناں۔ آ یک امن و ایمنیں ہاٹی ءِ واہگدار انت۔ آئی ءَ گوں وتی گلزمین ءَ عشق انت۔ کپنت بمب و سرپنت شورگپتگیں تیر، ہمک نیما بچارے آس روکیں۔ بن انت ہلک و ڈگار چو تہترینا، چہ ترسا مرگی انت میش و پس و گوک۔ پناہ بلوچ وتی کتاب بلوچی ادب ایک تاریخ ایک تسلسل ءَ مزاحمتی شاعری ءِ بابت ءَ گوشیت۔ مزاحمتی شاعری میں شاعر اپنی سرزمین سے عشق کرتا دکھائی دیتا ہے۔ وہ ظلم و جبر، ناانصافی، بھوک و افلاس کے خلاف جہاد کی تلقین کرتا ہے۔ وطن میں مہر و محبت، امن، ترقی اور خوشحالی کے رنگوں بھرے جیون کا آرزومند ہوتا ہے۔ شاعر ءَ گوں وتی سرزمین ءَ عشق انت۔ آ ایشی ءِ سرا بوؤکیں ہڑ و جنجالاں سگت نہ کنت۔ آ وتی ہبر ءَ تچکا جنت، کسی پرواہ نہ کنت۔ 80 ءِ دہک ءَ پد بلوچی دستونک ءَ بازیں بدلی و سدلی اتک۔ اے پڑا دیما آؤکیں دستونک گوشیں شاعراں ایوکا راجی و مہری بنگپ کارمرز نہ کتاں، بلکیں بلوچستان ءِ سیاسی و راجمانی، میان استمانی، چاگردی، معاشی و اے دگہ بازیں جیڑہ و جنجال وتی شاعری ءِ دروشم ءَ آورتاں۔ چہ بنداتی شاعراں، رندی شاعراں دستونک ءِ پڑا باز بدلی آورتگ۔ اشاں دستونک ءَ را باز مھکمیں رنگے ءَ دیما آورتگ۔ چہ ایشی ءَ پدر بیت کہ دستونک ءِ باندات رژنا انت۔ شاعری ءَ راجدوستی و ڈیھ دوستی ءِ درشان ہمک دور و باریگ ءَ بوتگ۔ بلے وہد و جاور کہ مٹ بنت، شاعری بنگپ ءَ ہم بدلی کئیت۔ اے کاروان ءِ شاعر کہ دیما کاینت، اشانی دستونک ءِ بنگپ راجی، سیاسی، آشوبی، انقلابی، گہگیری، پنت و سکینی، دگہ بازیں اڑ و جنجالاں چاگرد کنت۔ چریشی ءَ پدر بیت کہ شاعر وتی چاگرد ءِ عکس ءَ پیش داریت۔ آ وتی چاگرد ءَ نہ سستگ و گستا نہ انت۔ چریشی ءَ آئی ءِ تاریخی زانت و راجمانی سرپدی ءِ شونداری بیت۔ شرپد ما دیما جنزان کنیں، کتاب ءِ دگہ یک چیپٹرے، کتاب ءِ سیمی دریں، بلوچی دستونک ءِ سیمی دور۔ بلوچی دستونک ءِ سیمی دور ءَ نیکراہی دروشم۔ 80 ءِ دہک ءَ رند 90 ءِ بنداتی زمانگ ءَ بگر داں انوگیں وہد ءَ بیا بازیں دستونک گوشیں شاعر دیما اتکگ انت کہ آہاں وتی ساچشتی توان کار بستگ و بلوچی دستونک ءِ سفر ءَ ہوار کپتگ انت۔ اے نوکیں شاعراں گوں جتاہیں درشانداب و نوکیں پگر و ہیال و زانت و زانگ ءِ ردا بلوچی دستونک ءِ پڑا پہ وتا یک جتاہیں مقام و جاہے اڈ کتگ۔ چوناہا اے وڑیں شاعر سک باز انت، بلے اے کاروان ءِ شاعرانی تہا نامی ئیں شاعرانی نام اے وڑا انت: منظور بسمل، ممتاز یوسف، منیر مومن، ارشاد پرواز، رزاق دیدگ، شریف واہگ، اسحاق خاموش، میر عمر میر، عید محمد عید، اکرام صفا، یاسین مجروح، غنی پہوال، ندیم اکرم، قاسم پراز، ڈولی بیگ، مجیب مجاہد، غلام بہار، عارف عزیز ءِ نام بلوچی دستونک ءِ پڑا باز ارزشت دار انت۔ اے نوکیں شاعرانی درشانداب ہم چہ بنداتی شاعراں چٹ جتا انت۔ اے دور ءِ شاعراں بنگپی تجربہ ہم باز کتگ۔ مہری شاعری، چاگردی شاعری، میان استمانی شاعری، مذہبی بنگپ و دگہ بازیں سرحال، دریں رسول و اللہ پاک ءِ توسیپ و پیغمبر، پیر و پکیرانی ساڑا و توسیپ بلوچی شاعری ءَ بندات ءَ چہ گون انت۔ عہدی شاعری بہ بیت یا کہ دومی دور یا کہ سیمی دور ءِ نیکراہی، پاک سمائی، تصوف باز محکمیں رنگے ءَ پدر انت۔ دومی دور ءِ شاعری ءَ اے بنگپ باز گندگ ءَ کئیت، چوش کہ اے دور ءَ وانگ و زانگ عربی ئیگ انت۔ اے دور ءِ شاعری ءِ بندات چہ ہدا و رسول پاک ءِ صفت و ثنا ءَ بیت۔ بگویم ہر سحر حمد خدایا، کریم ذوالجلال و کبریا، گشاں نعت محمد مصطفی۔ ہر مسلمان ءِ ایمان و عقیدہ انت کہ اللہ وحدہ لا شریک انت، محمد برحق انت۔ درستیں مسلمانانی دل ءَ اللہ ءِ محبت، رسول ءِ محبت، دین اسلام ءِ دوستی، گڈی آزمانانی کتاب قرآن پاک ءِ عزت و احترام، پیر و پکیر، ولی و بزرگانی ساڑا و توسیپ است انت۔ شاعر وتی درشان ءَ حقیقی مہر بزاں گواچنی عشق ءَ درشان کنت و لبزاں پہ وڑ کمائیت و کتار کنت۔ نوکیں دور ءِ بنداتی دستونک گوشیں شاعر بابا ملنگ شاہ انت۔ آئی ءِ شاعری ءَ تصوف ءِ رنگ پدر انت۔ بابا ملنگ شاہ ہاشمی پیر و اولیانی منوکیں شاعرے بوتگ و آئی ءِ سیادی تصوف ءِ ٹک قادریہ ءَ گوں بوتگ۔ ہر کس عشق محمد نہ داریت دلا، قسم اللہ ئیگیں آ جنت ءِ حقدار نہ انت۔ بابا ملنگ شاہ ہاشمی ءِ شاعری ءِ بنگپ گیشتر مذہبی انت۔ آئی ءِ شاعری ءَ صوفیانہ رنگ و تام باز انت۔ 1950 ءِ زمانگ ءَ بلوچی نوکیں لبزانک ءِ سرجمیں وڑے ءَ بندات بیت، گڑا باز شاعر دیما کاہنت کہ آہانی شاعری ءَ صوفیانہ کلام، مذہبی رنگ و دروشم گندگ ءَ کئیت۔ اے شاعرانی تہا قاضی عبدالرحیم صابر، میر عیسیٰ قومی، ملک محمد رمضان، آدم اگو، دوست محمد بیکس، فقیر محمد عنبر و سید ظہور شاہ ہاشمی و دگہ بازیں ہوار انت۔ دستونک گوشیں شاعرانی کاروان ءَ کہ گیشی آہاں بیت، بے مٹیں حمد گوش و نعت گوشیں شاعر دیما کاینت۔ استاد عبدالمجید گوادر نیکراہی فکر و جوزگاں گوں زیبائی ءَ بیان کنت۔ کعبہ بہ بیت، خانہ ہم منگ انت دل و زردا، ہر نیمگا چاراں من ہور چاولے گوناپ انت۔ آ بتخانہ دل ء نقش انت، نقاش ء وتی جند انت۔ آدینک ء دل ء چاراں، ہر نقشے دگہ ساپ انت۔ استاد عبدالمجید گوادری ء شاعری ء پاک سمائی پہنات ء بابت ء رحیم مہر وتی کتاب ء نبشتہ کنت۔ استاد مجید وتی روحانی تجربتاں تہنا شعر گوشی ء ہاترا درشان نہ کنت، بلکیں وتی مہر و جبزگ ء ہما تجربت کہ آئی ء سرگوست انت، آئرا انوشش کتگ۔ درانگازی دروشم اصل انت۔ دستونک ء ہچ شاعر ء گورا گواچنی عشق ء درشان اے پیما گندگ نہ بیت، چوش کہ استاد وتی تجربت، پکر و مارشتاں دیما کاریت۔ مبارک قاضی ء شاعری ء یک بارے نیکراہی انت، حمد و نعت ء پربندگ، ہدائے قدرتانی سیل و ندارگانی، چوش کہ مبارک قاضی بیان کنت، دگہ کس نہ کنت، آ ہدائے داتگیں ہر قدرتانی شگرا گیپت۔ ہرچی کہ بیت خدائے گراں شگر و منتا، ارزانیا گوں وشاں تماہاں نہ کپتگاں۔ قاضی ء شاعری ء جہان ء درائیں زیبائی گوں خدائے ذات ء ہمگرنچ انت۔ دنیا ء ہرچی کہ گندیت، آئی ء پژدرا ہدا ء گندیت۔ آ الم ہمے دادانی شکرا گیپت۔ دگہ چی انت دل ء مئے لوٹ یا رب، بکن مارا وتی باہوٹ یا رب۔ گناہگاریں تئی گنجیں رحمتانی، مدئے مارا ملام و ٹوٹ یا رب۔ قاضی ء شاعری ء تصوف یا صوفیانہ ازم ء نیمگ ء روگ انچو سما کپیت کہ قاضی ء گورا جیڑگ بس دو انت، یکے سرزمین ء غم و دومی غم خدا ء۔ مارا کہ ایرجیگ جہان ء غماں کتگ، یا رب مردمان ترا مان زمان کتگ۔ مردماں کہ ہر غم ء گرست زورنت، گڑا وتی پاکیں رب ء یات کنت۔ قاضی ء شاعری ء اے ڈولیں شکر گزاری باز انت۔ قاضی صاحب یک تصوف پسندیں، عام فہم و کثیر الجہت شاعرے۔ آ گوں نیچر ء ہمینچو جذب بیت کہ قدرت ء دراہیں رنگ یک نقطہ ء کاینت و چکار بنت، بلے مجال انت کہ ترمپے ہم سر برچیت۔ منزل مراد مہر و مدینہ محمد انت۔ سجدہ کنے منا من سینہ محمد انت۔ من گار گلزمین گناہانی جنگلا، ہر چیز پہ حساب چو درینا محمد انت۔ قاضی ء گورا گواچنی عشق ء جبزگ سک باز انت۔ گواچنی عشق ء اولی پدیانک در رسول ء عشق ء بندوک انت۔ گواچنی عشق ء دین ء تچکیں راہ ء منزل ء پدیانک در رسول ء ذات انت۔ سالک وتی اندرا یک رژنے ماریت۔ ایشی ء نامداریں فلسفی و صوفی ابن عربی ء حقیقت محمدی ء نام داتگ۔ طوفان و گناہانی ایرجیگ کتہ مارا، باریں تو کدی لوٹ ئے واجہ وتی دربارا۔ ہر روچ دعا لوٹاں چہ قادریں رحمانا، من وابا گنداں شالا تئی دیدارا۔ مبارک قاضی وتی شاعری ء وتی پاکیں رب ء گورا دعا گو انت۔ من تئی دربارا بگنداتاں، زوت من پاکیں رسول ء دیدارا بکناتاں۔ سیمی کاروان ء شاعرانی تہا نوکیں پدریچاں باز جوانیں دستونک گوش دیما اتکگ انت کہ اشاں نیکراہی و مذہبی شاعری کتگ۔ باز جوانیں نعت گوش و حمد گوش دیما اتکگ انت۔ اشانی تہا منیر مومن، پیرل بلوچ، رزاق نادر، ندیم اکرم، ناصر بشیر و دگہ باز نوکیں شاعر است کہ اشاں مذہبی شاعری کتگ۔ حمد گوشی، نعت گوشی، پاکیں نازیں اے دور ء شاعرانی گورا بے کچ و کساس است انت۔ دریں گالانی مالک انت اللہ، ماہ و سالانی مالک انت اللہ۔ مئے کہیرانی والی و وارث، مئے چنالانی مالک انت اللہ۔ پیرل بلوچ ہمے درچ ء شاعرانی تہا یک پیداوریں نامے۔ آئی ء شاعری ء گیشتریں بہرے دستونک انت۔ آئی ء شاعری ء تصوف و عقیدہ است۔ ڈیل و بالاد ء ستا بیت و نہ بیت، گندگ ء چو و خدا بیت و نہ بیت۔ گڈسرا دوستی ہدا ء جند انت، زند ء آسر مرگ و مرگ ء زند بیت۔ ندیم اکرم ء شاعری ء نیکراہی دروشم باز انت۔ ندیم اکرم ء نعت باز واناک انت۔ گوشداروک ء دل ء جہلانکیاں ایر کپنت۔ تئی دیدار ء تنیگاں رسول اللہ، رسول اللہ۔ کبابیں دل من سجیگاں رسول اللہ، رسول اللہ۔ تئی حسن ء گرپتاراں، نگاہی ء طلبگاراں، منی ہچ چم مرسیگاں رسول اللہ، رسول اللہ۔ دگہ جاگہے ندیم اکرم گوں وتی رب ء دستبندی و دعا گوں انت۔ بد و نیکا سرپد بکن یا ہدا، منی یکے ء صد بکن یا ہدا۔ من صوم و صلاتانی پابند مباں، وتی عشق ء پابند بکن یا ہدا۔ ناصر بشیر ء شاعری ء صوفیانہ رنگ و تام باز انت۔ ہدا ء قدرتاں ساڑائیت و وتی رب ء شکر گزار انت۔ نیم بالاں ہداوند ء ناما گرنت، مرگ نالاں ہداوند ء ناما گرنت، مئے وڑیں مست ریٹا ملنگ و پکیر، گوں مثالاں ہداوند ءِ ناما گرنت۔ ناصر یک ملنگ و درویشیں شاعرے۔ ناصر ءِ بابت ءَ عارف عزیز گوشیت، ناصر ہما شاعر انت کہ وتارا زند ءِ ہمک تک ءَ بے میار کنت، گناہگاری ءَ پاریزیت، ترئیت، کسانیں جیڑہاں بلاہیں فکر داریت، اصل میار داریت۔ ناصر وتی شاعری ءَ ہدا ءِ ذکر و فکرا کنت۔ آ گوشیت، ہدا ءِ پیدا کتگیں ہر ساہدار ہدا ءَ یات کنت و آئی ءِ ذکرا کنت۔ گرند و گروک ءَ پیسر وانیت بسم اللہ، ہور بگواریت جمبر وانیت بسم اللہ۔ ارزانی ءَ زند ءِ توامیں کار ٹہنت، دل پہ ستک و باور وانیت بسم اللہ۔ ناصر ءِ شاعری ءَ عشق ءِ گواچنی رنگ باز ڈولدار انت۔ ناصر وتی شاعری ءَ واجہ ہدا ءِ ذکر و پکرا انچیں ڈولدار و زیبائیں وڑیا کنت کہ وانوک و گوشداروک وتی جند ءِ سماہ ءَ روت۔ زبان و دل درود واننت، گل و بلبل درود واننت۔ گرنت ناما رسول پاک ءِ، بہشت ءِ پل درود واننت۔ منیر مومن ءِ شاعری ءَ مذہبی رنگ پدر بیت۔ آ واجہ ہدا ءِ توسیپ ءَ چیدگی بزاں علامتی رنگ ءَ باز ڈولداریں صفت ءَ گوں بیان کنت۔ اے ہستی ءِ درا کئی پکرانی نور ءِ ساچان انت۔ جبین ءِ ہاس ہما انت، ہما زمستان انت۔ اے رنگ مٹ بنت، بلے آ نگاہ ابدمان انت۔ بلندیں شان تئی مئے شوہاز پادان انت۔ بلوچی شاعری ءِ مذہبی رنگ و دروشم یک محکمیں رنگے ءَ پدر انت۔ بلوچ شاعراں وتی دین و پیغمبر، پیر و پکیر و بزرگانی ساڑا، اللہ و آئی ءِ رسول ءِ گوں مہر و محبت، نیک راہ، فکر، تصوف، بلوچی شاعری ءِ دامن ءَ سکیں محکمیں رنگے ءَ جاگہ داتگ۔ بلوچی دستونک اے پاکیں جبزگ ءِ مہراں پر انت۔ بلوچی دستونک ءِ سیمی دور ءِ چاگردی رنگ۔ 80 ءِ دہک ءِ گڈی سال ءُ 90 ءِ بنداتی زمانگ ءَ دیما آؤکیں دستونک گوشیں شاعرانی لڑ سک دراج ءُ مزن انت۔ ہمے دور ءِ شاعرانی تہا لہتے شاعراں گوں وتی ازمی کمال ءُ زانت ءُ سسا ءَ بلوچی دستونک ءَ را باز دیمرئی ءِ نیمگ ءَ برتگ۔ اے عہد ءِ شاعرانی تہا منظور بسمل، ممتاز یوسف، ارشاد پرواز، عید محمد عید، غلام حسین شوباز، علی بخش دشتیاری، نثار یوسف، شریف واہگ، عارف عزیز، ڈولی بیگ، نسیم اکرم، غلام بہار، اصغر علی آزگ، غنی پہوال، قاسم فراز، علی جان داد، رزاق نادر، ندیم اکرم، مجید عاجز، ناصر بشیر، میر عمر میر، زبیر مختار ءُ دگہ سک باز۔ اے نوکیں پدریچ ءَ گوں وتی جوش ءُ جبزگ ءُ مارشتاں بلوچی دستونک ءَ را ازمی حوالہ ءَ دیمرئی دئیگ ءَ مزنیں کردے ادا کتگ ءُ انگت ءَ کنگ ءَ انت۔ زانتکارانی گوشگ انت کہ شاعر ءُ چاگرد ءِ سیادی سک محکم انت۔ بلوچی شاعری ءَ چاگردی رنگ چہ بندات ءَ است انت۔ بلوچ شاعر ہچبر چہ وتی چاگردی جیڑہ ءُ جنجالاں بے ہیال نہ بوتگ۔ شاعر وتی بے وسیں ءُ بزگیں مہلوک ءِ ہمراہ انت۔ آ نزور ءُ بے وسیں مہلوک ءِ سروکی ءَ کنت، ظلم ءُ زوراکیں طاقتاں ایر جنت۔ شاعر وتی زمانگ ءِ درداں انچو پیش داریت کہ مردمانی سماہ ءَ وتی کنت۔ منظور بسمل ءِ شاعری ہمے رنگ ءَ انت۔ آ وتی چاگرد ءِ جاورھالاں گندیت گڑا گوشیت، ہیال وہدے ہمیش انت کہ ما گنگ بہ بیں، پہ دلوتی ءَ دراہیں، پہ رستری بہ مریں۔ چراگ توس چراگانی راز ءَ پاشک نہ کنت، زبان ءِ ٹہل سرا بنت اگاں دل ءَ بوشیں۔ شاعر ءِ چم ہر وہد ءَ گوں وتی چاگرد ءَ انت۔ چاگرد ءَ بوؤکیں وشی ءُ ناوشی، ہر ڈولیں بدیں جاورانی تہا شاعر ہم وتارا ہوار کنت۔ شاعر ءِ چم وتی چاگرد ءِ ناانصافی ءَ انچو گندیت، انچو کہ شاہین وتی شکار ءَ گندیت۔ اے بابت ءَ پروفیسر زینت ثنا وتی کتاب بلوچی ادب میں تنقید نگاری ءَ نبشتہ کنت، شاعر ایک بڑا درخت ہے اور اس میں درخت کی جڑیں دوسرے درختوں کے مقابلے میں زمین کی گہرائی میں دور تک پھیل جاتی ہیں۔ گو کہ زمین کی تہہ تک اگر کسی کی تحریک یا ہلکی جنبش ہو تو وہ اس کی اطلاع پا لیتا ہے۔ اس صف اور قوت کی بنا پر معمولی زلزلے گویا زمین کی سطح پر چلتی ہوئی ہوا کے تھپڑوں کو محسوس کر کے وہ ان کا اظہار کرتا ہے۔ شاعر کی تیز نگاہیں زمانے کی ناانصافیوں کو اس طرح دیکھتی جیسے عقاب کی نظریں شکار کو دیکھتی ہیں۔ شاعر وتی راج ءِ زبان انت۔ شاعر وتی راج ءِ لگتمالی ءُ بے وسی ءَ گندیت، گڑا آ زبان ءَ کارمرز کنت۔ مجید عاجز وتی چاگرد ءِ جاورھال ءَ اے وڑا بیان کنت۔ ما نیاریں مرگ پیمیں جاوراں، پاد سانکل ءَ دست گوں جولاں بہ بند۔ پاد سانکل دست گوں جولاں بہ بند۔ شاعر وتی گپ ءَ تچکیں وڑے ءَ جنت، راستی ءِ داروک انت، گوں وتی عہد ءِ دژمن ءَ مزاحمت کنت۔ ارشاد پرواز وتی شاعری ءِ یک جاہے بلوچ راج ءِ دلیراں ساڑائیت ءُ گوشیت، تچکیں ہبر راستیں گوشگ ارزان نہ انت، ارواہ ءِ آدینک ءِ پرشگ ارزان نہ انت۔ مزاحمتی جبزگ ءِ دارگ، نہ منوگری ءِ مارشت، آشوبی رنگ بلوچی شاعری ءِ بندات ءَ بگر داں مرچی است انت، بلے اے دور ءِ شاعری ءَ سک ترند ءُ تیز انت۔ ندیم اکرم ءِ شاعری ءَ وطن دوستی سک باز انت۔ آ وتی مادریں گلزمین ءِ جاورھالاں سگت نہ کنت ءُ درائینیت، ہر کاڑ وتی مکہیں ماتی ءِ غم ءَ انت، ہر بچ وتی پیریں پت ءِ دست ءِ عصا انت۔ اے وہد نہ انت من تو بہ باں دست ءُ گریبان، ہر نیم ءَ بچار پلیں وطن آس ءِ تہا انت۔ دگہ جاگہے گوشیت، گریوگ ءُ ایسکار کارا نئیت، جنگ انت کوکار کارا نئیت، مادر سردر گوار شپاد، لال ءِ گیوار کارا نئیت۔ آ وتی راج ءَ ہمے گوشگ لوٹیت کہ ہشکیں آوزاری ءُ کوکار ءَ ہچ نہ بیت۔ منظور بسمل وتی شاعری ءَ انسانی زند ءِ عکس کشی ءَ اے وڑا کنت۔ مال ءُ میراث ءِ ہوس اندر ءِ انسان ءَ کشیت۔ زر ءِ توسیپ کہ بس اندر ءِ انسان ءَ کشیت۔ بلوچی دستونک گوشیں شاعرانی انسان دوستی ءِ بابت ءَ پناہ بلوچ وتی کتاب بلوچی ادب ایک تاریخ ایک تسلسل ءَ نبشتہ کنت۔ بلوچ غزل گو شاعر انسان سے انسان دوستی کا طلبگار نظر آتا ہے اور اس کی دوستی کی بنیاد بھی انسان دوستی ہوتا ہے۔ بلوچی شاعری ءِ ہرچ دور ءُ ہر وہد ءَ شاعر گوں وتی چاگرد ءَ بندوک انت۔ بلوچی دستونک ءِ پڑ ءَ دری مارشتانی درانگازی باز مھکمیں رنگے ءَ پدر انت۔ اے بابت ءَ واحد بزدار شاہیم ءَ نبشتہ کنت، بلوچی گہگیری شاعری تخلیقی تجربت ءِ حوالگاں گوں نوکیں پگری مارشتی ءِ واجہ انت۔ بلوچی شاعر ءِ نگاہ نہ ایوکا گوں چاگرد ءَ سک انت، بلکیں آہانی سسا ساچی، شعور ءِ کینوس، استمانی سنچ ءِ مارشتاں گوں سرریچ انت۔ بلوچ شاعر ءُ لبزانتانی اے تخلیقی مارشت جاہگیں صورت ءَ سپت ءُ احترام ءُ شرف ءُ لائق کرزیت۔ مجید عاجز اے دور ءِ شاعرانی تہا ہوار انت۔ مجید عاجز ہم وتی راج ءِ غمواریں شاعرے۔ آئی ءِ جیڑہ بس آئی ءِ ماتیں گلزمین ءِ جیڑہ انت۔ تاں رہنیں آجوئی موکگ نہ بیتیں، دل ءَ چہ ماہیں مہرنگ ءَ بشوداں۔ دگہ جاہے آ چو گوشیت، پہ جسیں انگار ہاچیناں دل ءَ، آمگیں ارماناں ہائے پر بہ بیت۔ چیر ءُ سربند گلزمین ءُ آزمان، سرگنوکاناں نوائے پر بہ بیت۔ اے دور ءِ دستونک گوشیں شاعراں چاگردی زندمان ءِ عکس کشی کتگ۔ ارشاد پرواز وتی یک دستونکے ءَ وتی چاگرد ءِ جاورھال ءَ چوش پدر کنت، دژمن اتکا سر بوتگ داں ساہ ءَ سر انت، جنگ ہمک لوگ ءَ پہ بلوچ ورنا ءَ سر انت۔ کل بلوچ ءِ میراث انت بے جست ءُ پرس ءَ، بار ءُ بانگ ءِ شاہیم پہ اللہ ءَ سر انت۔ اے دور ءِ دستونک گوشیں شاعراں بلوچ زندمان ءِ چاگردی جاورھال ءِ عکس کشی کتگ ءُ شاعری ءَ جبزگانی شدت ءُ زند ءِ گواچنی گندگ ءَ کیت۔ اسحاق خاموش ءِ شاعری ءَ بلوچ راج ءِ غم، ڈیھ ءِ غم پدر انت۔ آ وتی چاگرد ءِ شنگ ءُ تالانیں بدیں جاوراں گندیت ءُ وتی راج ءِ بزگی ءَ گندیت، آ سک دردیگ ءُ گموار بیت۔ 100 سال ءَ پیش راج ءِ کماشاں گمان نہ ات، اے راج 21می کرن ءِ گلام بیت۔ میر عمر میر ءِ شاعری ءَ بے چاڑی ءُ درد گندگ بیت۔ اے درد ءُ سوزمان آئی ءِ عہد ءِ جیڑہانی انت۔ آئی ءِ بے وس ءُ بزگ ءُ لاچاریں راج ئیگ انت۔ ہر کسارا دست چمان انت وتی، چاریں آتراپاں چنیں لاچاری یے۔ موسم ءِ شوہاز جند ءِ اندرا، موسماں گوں ہمراہداری گاری یے۔ اے ہبر راست انت کہ ہچ حساسیں شاعر یا زانتکاریں مردم وتی جندارا، وتی ذاتارا شہ وتی چاگرد ءُ چرائی چست ءُ ایراں دور داشت نہ کنت ءُ وتی بتانی مہرارا وتی دراہیں زند ءِ آؤکیں غم نہ سگیت۔ اے شہ زند ءِ بازیں غماں یکے غم انت۔ یاسین مجروح اے کاروان ءِ شاعرانی تہا ہوار انت۔ آ وتی شاعری ءَ گلزمین ءِ غم زانت۔ آ وتی گپ ءَ گوں نترسی ءَ جنت۔ بید ءِ تو ہچی نداراں گلزمین، چون تئی نیما مچاراں گلزمین۔ اے امیت ءَ من وتی زند ءَ ترا شر بگنداں گوں بہاراں گلزمین۔ ہواریں صورت ءَ بلوچی شاعری ءَ چاگردی جیڑھانی سرا شاعراں باز شعر ءُ گال پر بستگ، وتی چاگردی زند ءِ عکس کشی ہم کتگ۔ اے جہد ءَ باز سوبمند بوتگ انت۔ اے دور ءِ دستونک گوشیں شاعرانی گورا چاگردی زندمان ءِ رنگ پدرائی ءَ گندگ بنت ءُ آہاں وتی عہد ءِ گواچنی ءِ رنگ ءَ پیش دارگ ءِ مزنیں جہدے کتگ۔ اے نوکیں پدریچ ءِ شاعری ءَ چاگردی گواچنی چہ گوست ءَ گیشتر ءُ مہکمیں رنگے ءَ پدر انت۔ نوکیں رم ءِ شاعراں گوں وتی ازمی ءُ پگری درشان ءَ بلوچانی چاگردی زندوان بلوچی شاعری ءِ تاریخی بہرے جوڑ کنگ ءِ جہد کتگ۔ اے جوزگ ءُ جوش انگت ءَ برجاہ انت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ کتاب انگت ءَ دیما روان کنت۔ بلوچی دستونک ءِ دور ءُ باریگ۔ زوت گوں شما دچار کپیں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار بات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔